اچھی آپ کیا نیا جور یمرا یا ہر کی چھ آپ کیا نس کرن تو یم چھ ددس 5 کلو رلاوس آب گئی برابر دی مگر اچھ نس گنا ددس مز آب ترا چون دن کھ کتن نیر کر کم سرا از نیوتا سرا چھ نا پے اس کدا کش درو گوم یش غلط نیر کر کم پن چھ گوان بیا کو بنے و 10 کلو دود السلام علیکم وعلیکم السلام دودھ ہے رٹ سے اے ستون دودھ چھ گا پیامس رات چھ گڈی کی دودھ آسی چھ پانس پائی اے وال شکل اچھا ایدی پیون فون فون ہلو کڈو کاکا مے ما ڈاکٹر چھ مے مس لگن سچ سوس کی چھک منا جلدی کر انتظام اے پیوے مصیبت یار کی اس دلیل او بچا گومت بیمار تمس لگا ڈاکٹر ونا امس لگا 40,000 روپیہ علاجس بہ کیا کر بہ می کیا مصیبت پہ بہ یہ کم پونسہ زینا سہ دوان لگا کیا کر بہ مگر یہ ٹھیک پنہ نہیں گناہ نو سزا کیا میں کیا گناہ تیسے بہ بار بار اکی خطر سے چونا بار بار کہ دودس من ماس آب تراوا کین یہ اسا کہ سود حق اسا یہ بیچارہ گری ان چھ دود نیوا یہ تم حق اسا یہ حدیث من دامت یہ شخص کہ سود حق چھ کھیوان اللہ تعالی تم زہ معاف کرا پتہ اس پونسہ نا یما اچ حرام حرام چھ کمائی یما تو حرام کس کار کارس چھ آسان زہائیں برکت بیس یہ پونس چھ آسان پتہ لگا کا امن دادنی لگا امن پریشانی لگا اس لیے کس گھت غلط کرن کی نچ اللہ تعالیٰ تمہیں سر غلط کرن